شہید نہ آئی ءَ تپنگ گون نہ بیتا، آئی ءَ قلم گون بیتا۔ آئی ءِ قلم کہ ہما ہونانی توکا مینگ بیتا، آ قلم کہ مینگ بیتا ہونانی تا، ہما ہون ءِ سرا بھی مرچی سوداگری بیگیں اسلام آباد۔ حق دو تحریک ءَ وتی عوام ءَ گوں عہد کتا۔ او مئے زبانیں، مئے عہد و پیمانیں کہ مئے اے جمہوری جدوجہد، پرامنیں جدوجہد نہ اوشتی۔ ما دنیا ءَ پیش داریں، اے پرامنیں جدوجہد ءِ بنیاد حیات ءِ خون ءَ چہ ایر بیتا، حیات ءِ خون ءَ چہ ایر بیتا۔ حیات ءِ شہادت ءَ چہ کہ شما یک ورنائے کہ یک قلم گون بیتا، وانگا بیتا، نہ یا تپنگ گون بیتا، نہ یا کسے ٹوپ گون بیتا، شہید کنگ بیتا۔ ہما روچا چہ اے پیغام اتکا کہ بلوچ تانکہ متحد نہ بی، یک جاگہ نہ بی، اے شیطانانی دیما داشت نہ کاں۔ اے مستریں چیز شمئے اتحاد ایں، شمئے یونٹی ایں، شمئے اتحاد ایں، شمئے یونٹی ایں۔ او حیات ءِ برات، درستیں ورنایاں من گوشاں، متحد بہ بے و حق دو تحریک و مولانا ہدایت الرحمان ءِ کسے دستا مضبوط کنے۔ منت وار۔ تئی لوگ بنے، تئی شہر بنے۔